دروت و درہبات، رژن سرچمگ ادبی دیوان ءِ واجہیں برات و بانکیں گوہاراں۔ بلوچی یک بتلے استیں کہ عجب شراں تئی سواس پیشیں، سرا جہل کاں وتا گیشیں۔ بزاں تئی سواس سک شر و ڈولدار انت، بلے پادانی بنا و برے برے بچار کہ کڈے و چاتے و دگہ مشکل و مصیبتے، مارے و زیمے لگت مکنے و وتا گیشین۔ اشی باز بزانت ہم بیت کناں۔ دنیا ءِ اڑ و جنجال ہم باز انت و دنیا ءَ بازیں چیزے در برتگ و دستا آورتگ، بلے ما بزاں بلوچ راج انگا پدمنتگیں، درستاں چہ گیشتر پدمنتگی ءِ شکاریں، ما آماچیں۔ پد وشمنی مئے توکا سک باز استیں۔ نی ایردستی و چمداری ءَ انچیں انچیں وشمنیانی آماچ کتا مارا، خوشگمانیانی آماچ کتا مارا کہ ما ہمے گپاں کنیں و دنیا ءَ ہمے موہ ءَ دئیں کہ دنیا مئے سرا، مارا کلاگ بزیریت و بکندی مئے سرا۔ ما اے موہ فرصت ءَ دنیا ءِ مردماں وت دئیں۔ اے مئے ناسرپدی ایں واجہ۔ نی مئے کار باید اے بہ بی کہ ما یک بنگیجے بکنیں، آ ہوں سیاہگ ءِ سرا، رسم الخط ءِ سرا، کہ اشی ءَ بزیریں کہ یکیا علمی و تحقیقی بنیاداں، زانشتی بنیاداں آرتا مئے دیما و ہمشی ءَ زیرانیں و زیرگیں، راج زیرگیں، بلے بازیں مردمے ہمے دیوان توکا ہا کہ بلکیں صدی صد ایشی گوما تپاک مکن، بلے دگہ راہش نی و دگہ ہچ کشکے درگیپت نہ کتگ، بلے ایشی سرا ایراد کشاں۔ نی ما گوشیں ہمے ایراداں ویل بکنے، بیائے ہمے سیاہگا زیریں، ہمے وتی آیوکیں، ہمے وتی چکاں و آیوکیں پدریچا داں رسینگ ءِ جہدا کنیں۔ بیت کاں آیوکیں پدریچا چہ یک انچیں سرپدیں سرے سر چست بکاں کہ آ جوانین و شرتریں کارے کت بکاں کہ ما و ہمے دنز و گرد و گبار و ہاکشانی انتہا گاریں کہ برے برے چونیں گپ کنیں، برے چونیں گپ کنیں۔ راستی و تچکی ءَ چہ ما چم بوٹتگاں۔ دنیا ءِ راستی و تچکی ءَ ما سہیگ ہم نہ ایں، ما نہ منیں ہوں واجہ۔ ما سہیگ بہ بیں، پدا آیاں باور ہوں نہ کنیں، آیاں ڈالچار کنیں۔ ما سک پش کپتگیں نا، نزوریں راجیں واجہ۔ مئے واسطہ اللہ ءِ وتی نیکیں نظر با، بلے مئے دزبندی ایش انت کہ ہما کار ءَ کہ ما کت کنیں، ہمائی ءَ پرچے نہ کنیں؟ ہما کہ راستر و تچکتریں، ہما کہ گیشتا، ہما کہ راستیں، ہما کہ دیما ترا شرپداری تاج سرا دات کنت، ہمدا چہ کہ تو جوانتریں بنگیج ءَ کت کنے، آ سیاہگیں۔ ایشی ءَ بزیریں، وتی چکاں برسینیں، وتی پدریچ ءَ برسینیں، وتی راج ءِ لبز و گالاں ہمے سیاہگ ءِ گوما نبشتہ بکنیں، وتی بتلاں نبشتہ بکنیں، وتی لچہاں نبشتہ بکنیں، وتی کسہاں نبشتہ بکنیں، وتی دود و ربیدگاں نبشتہ بکنیں۔ ما یک روچے، یک وشیں امیدے، یک وشیں روچے امیدا داشت کنیں۔ و ما ہمے کار، مئے مول و مراد ہوں ہمیشیں، اے دیوان ہوں مول و مراد مئے ہمیشیں کہ ما ہما کار کہ انچو واجہ و استاد و زانتکار شما یک جاہے بزاں رژن سرچمگ دیوان ءَ، مئے درستانی ہوں واہگ ہمیشیں۔ و اللہ سلامت بکاں شما درستیں واجہاں، درو منا چہ زانتکار تر ات و سرپد تر ات۔ بیائے ما شما ہور بئیں، ہمے تپاکی گپا جنیں کہ پرچے اے گپا ابید دگہ راہ نے و اے گپا ابید دگہ ہچ وڑیں توجیل نے کہ ما مرادانی منزل ءَ دا سر بیت بکنیں۔ بیا گوں اوپارا وتی نزیک کاریں دوریاں، بیا گوں کندوکیں دپے پاہو دئیں مجبوریاں۔ رامگینیں پہ تپاکی نوکیں توجیلے پہ وت، بیا چدا گلینیں مژدہ واریں سکی سوریاں۔ سبز و میزران باتے۔